Hi اخواني، كيفكم؟ شو اخباركم؟ انا كثير بشوف عالم، يعني انا من بين العالم اللي معاني من مشكلة الحر، وخاصة كهرباء ما في. مشكلة كتير بسيطة وحلها بسيط عندنا، يعني كل اللي عليك انك تشغل المبرد دوت شوي، تنطيها شوي، تركب بالسيارة انت من تروح تجيب كيك وتقعدوا، يعني عرفت علي شلون اخي؟ كتير الموضوع سهل وبتخلص هيك من الحر. فانت يعني حلك بسيط كتير، يعني اطلع، روح، امشي، تعال. عرفت علي شلون اخوي؟ انت من تدرس ان شاء الله راح تحصل نجاح وتقعد، يعني ما بدها الشغل، عرفت شلون اخي؟ فالحل بسيط كتير، يعني بدك تخلص من الحر اعمل الخطوات اللي قلت لك عليهم بالفيديو وان شاء الله بتستفيد. Okay. Hi mom, good morning. Are you okay mom? Bonjour ماما، كيفك؟ Ça va؟ يما صباح الخير. اقول لك عملتوا ريوق؟ لا، تقوموا اعملوا ريوق، اريد اتزقنا، اريد اطلع للشغل. يما ما اجيب صمون.